جزى الله أصحاب النبي محمد كما كانوا له خير صاحبي خير صاحبي وآل رسول. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. أيها الإخوة والأخوات، جزاكم الله خير. يا ولالك القرآن كأخرنا يي يا علماء دي ولاله كلا محاضرة ذي نوي شيء أما قرآن كينو أخري الله بركة يا أنت كسو غيب كشيء يا ضد كسو حاضر مجالس العلم يا جوابها ذكر يا خير كالله هيانا إلهي دم بجاني يا كي وارد كم بحر دافو كلن كأننا مد بركة سن إلهي هكذا يا كلا تجينا مد إلهي وإن حفلي الله هكذا يا وحن وحير كتابا دونا هدي الله إلهه موضوع الانتصار على الشهوة. قفكو سيدا او كغغو ليسان كارو شهوة ديس وحان كتابان دونا موضوع دور قضب وحان ديفينيشن يركو سمين دونا اما تعريفين اينا وحير شهوة دا وحلق وضا وحان وحير تابان دونا هدير هيدا هدو بني آذنك ما دام إساقا تكاليف قونية هي مسؤوليات قونية وإلهي ساري خلاداتك iyo dhibaatooyinka meelaha ay kaga timaado. Saddex, waxaan wax ka taaban doonaa xikmadda Ilaahay ee ka dambaysa in shahwad la inagu abuuro. Afar, waxaan wax ka taaban doonaa makhluuqa Ilaahay abuuray marka la eego shahwada lagu khalqay bin makhluuqa inta nooc ee makhluuqa u qaybsamaan marka la eego shahwada. Waxaan wax ka taaban doonaa shahwada Ilaahay inagu abuuray kuwa ugu caansan qaar ka mid ah. waxaan ku gabagabeynaynaa haddii la yidhaahdo waxyaabaha inagu gacan siinaya shahwadeenna inaan kantaroolo oo dariiq xalaal oo ilaahay ogol yahay aan ku gudanno waxyaabaha inagu gacan siinaya iyo qaabka aan isaga waardiinayna aan isaga ilaalinayno shahwadeennu meel khaldan inay ku baxdo. Shahwadu waxaa la yidhaahdaa ash-shucuuru war-ragbatu shadiida ilaa maa yataladaduhu linsaan, inuu qofku aada u dareemo jeclaysto wuxuu ku raaxaysto naftu dareenkaasi inuu galo wax ay naftu ku raaxaysato, indhuhu ku raaxaystaan, dhaguhu ku raaxaystaan, qalbigu ku raaxaysto, jidhka intiisa kale ay ku raaxaystaan, carabku ku raaxaysto, dareenkaas inuu qofka uu ku beermo oo dareenkaasi qofka jidhkiisa galo ayaa shahwo la yidhaahdaa. Waxaad ogaataa walaalayaal, qofka bini aadanka ah inuu lumo oo dariiqa xaqa ah uu ka leexdo laba dhinac bay ka timaadaa. Laba dhinac ayay ka timaadaa qofku jidka saxda ah inuu ka leexdo wixii Ilaahay u diray. Labada dhinac ee baadidu ay ka timaado waxaa sababa laba cudur. Laba cudur baa waxay sababaan qofka bini aadankihi inuu baydho oo uu leexdo. Cudur waxaa la yidhaahdaa maradu shahwa, waa cudur ka yimaada waxyaabaha shahwada ee naftu jeceshahay. Cudurka labaad ee sababa baadinimada waxaa la yidhaahdaa maradu shubha, waa cudur qofka ku dhasha oo ah wax aan xaq iyo wanaag ahayn qofku inuu xaq iyo wanaag moodo, ismoodsiis, wax khaldan inuu qofku sax u qaato. Labadaa cudur mid walba waxaa ka dhasha qofku inuu lumo haddii ay ku dhacaan. Midi waa maradu shahwa, inay qofka shahwa ku dhacdo shahwadiisu ay ka adkaato. Midna waxa weeye maradu shubha, qofka shubha iyo wax diin la mood ah oo xaq la mood ah oo aan xaq ahayn inuu xaq u qaato. Labada cudur oo laga adkaado laba daway leeyihiin. Labada cudur mid walba dawuu leeyahay shareecadu inoo sheegtay. Maradka shahwaduna dawuu leeyahay, cudurka shubhaduna dawuu leeyahay. Cudurka shahwada waxaa dawo u ah muxuu ahaa sabirka iyo adkaysiga. Qofka shahwadiisa inuu ka qaalib noqdo, iska daweeyo, ka adkaado, kantaroolo, waxa ugu muhiimsan oo dawo u ah sabirka.
ولذلك أقسام الصبر كصدح ذا قيبود الصبر كوحى كم ذا الصبر عن المعاصي معاصي ذا إن لقى صبره قيبت اللباد أما عذرك اللباد أو أهمر ذو شبهة وحق أن أهين إن حق قادت فهمك كاخل دمو فهمك كاخل لعضو تانا وحى دواء اليقين إن وقفك يقين قارو والنصوص تشريعة وقفك يقينيو لبدا عذر قفك مركو إلهي كبد باديو أو لبدا دواء إلهي كوافتيو وحي سبب أتهي أو كدلتا الإمامة في الدين إنو إلهي كاد لقف هو جامية ديمين خير كالاقا قد ديضو أو رول مودالا أكزامبل وانا أكسنتاتك انتي سكالوا لبدا عذر هداتك أذكات ولماذا الدواء أه الصبر واليقين إلهي كوافتشي أو إلهي كوغسوغ وحاكتنا لنا يسئلوا إلهي حقي يا إيمانك يا عقيدتي كوغسوغ هو جامية من الدين تا أو الرول موغل بلشادة انت هذا كلا أو إلهي كادو ومدى إلهي النوشيغ النبي الله موسى قوم كيسي مركي لبدا عذر أي كأت كاذن ولماذا الدواء إلهي سيي ولماذا الدواء أي قاتين ومدى أي كن نغذين أئمة في الدين وحلاه إليه تبارك وتعالى آيات في رسالة وجعلناهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون وحن كدقنا قوم كالنبي موسى أئمة يهدون بأمرنا هو قاميال ديميد أو ضدك أو أكزامبل يتسالوا ونكسن أو خير خلق قدير تاسي قور ميدال مرك إلهي رب بني إسرائيل يقوم كالنبي موسى وأرلاذي مكانيي دادو وناكسن ورول مورنا إلهي وكدقي قور ما يحي وحي هيد لبضا عذور إيسوس وطمرك كأد كاذين ودودو دي أيهلا وحي هيد لما صبروا مركي صبرين معاصيدي مركي كصبرين لباتذي مركي كصبرين أدكيسي مركي يشين دادكو هدينا أدكيسي لهين ميل مقاران مركي صبرين مد اللبادنا وحي أهيد وكانوا بآياتنا يوقنون يقين مركا أي قارين مركا أي يقين تقارين أي أهيد مد اللباد مركا لبادها قضب لبادها عذر ولبادها الدو إلهي أسوى ساري مركا لهلو قفك سيوحو نقنها يا قف وناكسن وحقي كسوغن أي نقنها مثلا كلا وحوي ولا ليال حكمته كذا بيسه إنه إلهي شهوة إنه هو أبوره حكم بدن بكذا بيسه إلهي نوحة وأبوره لا يخلو من حكمة حكمة كما بنا حكمة بكذا بيسه أفعاش إلهي ربي جن تبارك وتعالى وحة وصمينا إياه حكمة كما بنا ولذلك إلهي قف بو وحسين هيا وحكوسين هيا بفضله قف بو إلهي وحكره ذي وحة وكره ذي دول مماه فبعدله عدالة يسوي marka xigmada ka dambeysa waxa kamida in shahwada jirkeena lagu abuuro oo la ina galiyo xigmada ka dambeysa waxa kamida koow al ibtilaa wal ikhtibar wala in imtixaanaya bal qofka shahwadiisa kan taroola iyo qofka shahwadiisa kan tarooli waaya wala inuu imtixaanaya waa imtixaan waa ikhtibar min allah azza wa jal imtixaan waxa la weydiyay umar ibn khattab amir al mu'minin radiyallahu an kawran qof محوها شهوته أي مر والب نفتيس شهوة ويريس أو نفتيس مر والب أي شيء ذنيس أو هذا شهوة ذي سكنترول يا أو كأرق يقف أين شهوة قلبي يسبا كسر نعينن كورن بالي لبدا قف كيبا ليفل سرية مركز عمر وحول رضي الله عن إن الذي يشتهي المعاصي ويتركها لله عز وجل أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم قفك أي شهوة كسود عيس قلبي تركيس أي قبيس شهوة أي قبانيس درينك وكتر إهدنا شهوة سأكن ترولي يا إلهي درت أمام الله تبارك وتعالى إلهي حصوصنا إلهي درت إسجد ديني ضدك النوع عاصى وضدك امتحان إلو أنتو إلهي امتحان امتحانك كباس وقفل امتحاني امتحان كينا كباس قفك نسيدي سبا إلى الله امتحانه أو تستي أدونك اللغو مريو قول مقار إمام الشافعي رحمة الله عليه أيوح الويدي كيبا قفك أوفي عن وحو ربا إنو هريك قاري يدن تيسا هريك لغسي
iyo in test iyo imtixaan looga hormariyo. Markaas Imaam Shaafici raximahullah wuxuu yidhi wahal yumakanu ilaa an yubtala, qofka miyaa guul la gaadhsiiyaa oo qofku guusha iyo wuxuu raba miyuu gaadhaa in la imtixaano mooye? Imtixaan baa ka horreeya, adduunku waa imtixaan wey, waa la is imtixaanaya. Sidaasuu ku jawaabay Cumar radiallahu canhu, qofka intuu shahwadiisa ka adkaado, dareenkii ku jiro, ilaahay darti xumaanta isaga dhaaf, ilaahay xusuusta tabaaraka wa tacaala iyo hor istaagiisa, qofkaas waa qof la imtixaanay, imtixaankiina ku baas. أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. ساسولي حكمة اللبات كدن بيس شهوة إلهي إنه أبو ري وحوي التكاثر وحفظ النصر إن ترن كمخلوق سيجره أو أبد يترن وسيجره أو ضدك يا مخلوق أي سي ترمان. ولذلك أبو إلهي تبارك وتعالى وبث منهما رجالا كثيرا ونساء إلا أن طريق الغتر ما يوحى سببها إن ترنه أبد إيه عرور أي نهر الله الدون كسي باقي النغضة أو تدكو أي سي جيران شهوة إلهي نغا أبوري بها سببه مركي حكمة كدن بيسميت كم بدوي مخلوق إلهي قضب كسدحاد أما أفراد مركي اللي مخلوق أردن شهوة إنا لهين إيا إنا إليهين وصدح غيبوت قيب مخلوق إلهي كم بدا إلهي وحو أسمي سيدان وحا أردن هي قتادة من دعامة سدوسي تابعي وينا مفسر كها أيوة حلي هي مخلوق مركل الشهوة إلهي وكو أبو ري صدح نعوي قسم خلق له عقل بلا شهوة قيب مخلوق إلهي كم ذا أو قرشاء عقل إلهي وأسميي لكن شهوة الله بصمين عقل إيا قرشاء إلهي أسميي لكن شهوة عقل قوضي دوفسة أو تشالنج عقل قلا سمي سمالي سيدا درت قيب تاس عبادة إلهي بأقوين وملايكت لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون سيدا درت ملائكته إلهي معاصيان سببته الشهوة ذي عصيان كان إلهي يدل الله مصمين إلهي بيكوح إليه تبارك وتعالى مر والبا لا يسبقونه بالقول وهم بأمره يعملون يسبحون الليل والنهار لا يفطرون مد عليان طاعة يتسبيح ذا سيكجران شهوة الله مصمين وملائكته وقسم خلق لهم شهوات بلا عقول يقيب مخلوق إلهي كم إذا أو شهوة لغو أبو ري شهوة ذاس عقلك كان ترولي نهانا الله مصمين وقيب مخلوق إلهي كم إذا شهوة لغو أبو ري شهوة ذاس عقلك كان ترولي لها الله مصمين قيب تاس وحوية وحيواناتك أنا ما لسك حيوان كوي حيواناتك إلهي شهوة كو أبو ري لكن عقلك شهوة ذا كان ترولي لها إلهي ما أبور تبارك وتعالى سيداس درت حيوان كنت وحبا إسكيل على المهي ميل كست إسكو قبسانيان ميل كست إسكو فوليان ميل كست إسكو قدانيان قرابي إيه للاشاء إسكو دوران بدنا ملا مركا وحوي حيوان كساس وي نوعية ديس شهوة دي بالغو خلقي عقلي شهوة النظام لها إحبين لها كنترول لها ملا ولذلك ما دادك أن إلهي كحدنين قفكو هدونا رب كحدنين شهوة ديسا دوفسان هيسا أو كغالب نقر هيسا أو عقل جيسا كأت كان هيسا قرآن كون كو عين كان سوحو كشب بهاي حيوان كإلي لم ديه سببتو الشهوة دي إلهي أو كو أبوري تبارك وتعالى با عقل جودي إلهي كو أبوري كغالب نقطة أو دوفستي إلهي نوحلو أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون عقل بانشرين مش عقل إلهي كو أبوري الشهوة دي با كأت كات قيب تصدحات المخلوق إلهي كم إذا تبارك وتعالى وحوي وقسم خلق لهم عقل وشهوة وقيم مخلوق إلهي كم إذا ولو سمي عقل وحلو سمي الشهوة وبدأ هو لو سمي شهوة إلهي كأبوري عقلي شهوة ذا كنترول لها إلى أن لها أنا والله أبوري وابني آذنك وهذا عجيب هو امتحان امتحان من الله تبارك وتعالى مركا وحا تشالنج كد هيا او مر ولب ترتميا او مر ولب ترتن كجره شهوتي الهي انو ابوري اي عقلي الهي انو سمي مركا سمو خنا اي قتاده تم ندعانه السدوسي قفكا عقلي يسو او كا غالب نوقده شهوتيس او عقلي ادكاده او شهوتي سي كنترول فهو مع الملائك ملائكته معيده نوقن دونا سببته شهوتي سي مو كنترولي ومن غلبت شهوته على عقله
قفك الشهوذي سؤالك غالب نقطة أغلي سنة فهو كلا نعام حوله بلا من نغني حوله بلا من نغني طول في رسالة ولا ليه بني آدم هو عجيب وهو مخلوق إلهي وعجيب شهوة الله أبو ري أغلي شهوة ضبطين لها نظام لها كنترول لها والله سمي عجيب وهو ملك قفك الشهوذي سيكنترول لها إلالية تاسو حالك سنة نغني قضب كأفراد أما الشناد شهوين كإلهي ومخلوقه كأبوري ودورنا ويبديه وحيابها نفتو تشعشهي قفك أجزد خلدان كبحية اللومية نفتو تشعشهي النفط الدوف صدر دورنا عوي وحاكم إذا شهوة الجنس وحيابها إلهي وددك كأبوري غريزة جنسية إلهي ددك كأبوري باهي لحقو أي دمرو باهيهين دمر كون خيقو باهيهين تاس ووحيابها ددك اللومية هدي أن لضبطنين أولا كنترولين مد الله بعض وحويه وشهوة المال حوله قفكم مركب مال والبو أمر يا حوله حوله بقفكم مال والبو جلي حارانتي حراشي وحبذا بونا كلا سار من الله كعب سهدون ماشي ترين شهوة كلا وحويه وأولادي عرورتي وي عرورتي ساقفكم وحي جلنا يا وحيا بفر بذا أو خلا ضبي يقدر تدو جلي عرور شعيب بو خلا بذا نو جلي وحكم إذا حب الرئاسة مدح تني مشاعيل يقفك إنه نغضه جامية يمدح إنه نغضه ووحيا به ضد كلمية وهو وين بكمته قرآن كشهوين كنوع عصا كلا ضد كلمية نفط بني آدم كشعش هاي وين ما قال وحلاه يتبارك وتعالى وحنا الأكله الرئيسي سد أكل خطر بنيه سد أكل خطر بنيه الرئيسي زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب وحلالا يهي بني آلنك وحا لو قرحيي شهوة عين تهسا لو قرحيي مركاسا إلهي وحكمة عاب الشهوة دي ددك لو قرحيي الدوف سنهيسي قفك الليحينيسي نور كميدا وحاله بالله بالأشد خطورة توقو خطرت بدن أوه باهيدا رقية دمر كده حيسا إنا إميلا خلدن أو بدن كري ذكرت من النساء دمر كبير هيكو بالله ولذلك نبي قال عليه الصلاة والسلام وحليها ما تركت بعدي فتنة أشد على الرجال من النساء لباتو من عشهوة يدوف سشادة مركة رقة وقدر دمر ومضي ذا أقابتين ولذلك قفك الرقة هي عبقرية سمارت مسكحة بدن يعني وحا لغا يابا رغو اينن ليهنين او رغونا وخبا كدغيسنين ميل خلدنا اينا كبخنين لكن قف دمر با كفلان سي سهلن بي ودا او ساري كرتا قفك سي سهلن بي ودا او ساري كرتا قصص يا تجارب يا وحيابه لو سو جوجين ان بدن بي كمرخاتي كعيان سيده النبي عليه الصلاه والسلام حديث البخاري او تلمامي ما رايت من ناقصات عقل ودين اذهب للب رجل الحازم من احداكن سيده النبي تلمامي عليه الصلاه والسلام وحا لغو لبيي في دماغ قريب هذا اللباد أو أحب الأولاد إنه قفك عرور تعيل وخلط بدن أقل كرم وحال إنه قبل رجينا يا تعيل كعرور تعيل تعيل هي واصح لكن تاسئين إلى إن كان تعيل كاسي إنتو إنك غالب نغضو وح إلى هاي أولا تعيل كاهنا ناسمين امتحان وي عرورتو مركة دين عكيهين نعمة من الله عز وجل دين على امتحان بكيه وعلى نقو امتحانيا ولذلك أبو الله وحنية تبارك وتعالى إنما أموالكم وأولادكم فتنة فتنة إلهي كنت المامي حوالها يعررت والله عنده أجر عظيم إلهي أكتنا وح وين بيال مركا وح إلهي أكتيا لأي وين يانا إذن كلا يحنن أو يانا إذن إن عمارنن عررتي نيحولهن تاسا ولا ليا لين حسوسنا يان وحالقو حجيي وحيابها قفك بني آذن كامان كيسا خلطة إيه مسكح ديسة دورية إيه حق كلا يحي حوالها وين قفك النبي قال نوحو تلمامي عليه الصلاة والسلام حوالها شعير iyo madaxtini ma jacayl wa waxyaabaha ugu badan ee qofka bini aadanka leexiya ee baatil iyo xaq darro galiya walidaarka ba nabiga sallallahu alayhi wasallam hadithki fi sunan tirmidhi wuxuu leeyahay maadi bani jaa'ani balu fiirsada hadithkan maadi bani jaa'ani ursila fi ghanam bi afsada laha min hirs al mar'i ala sharaf wal mal li dini laba waraabo oo baahan balka waraabaha oo aad u gaajaysan oo laba oo lagu fasaxay oo lagu sii daayay ari aan qofna la joogin xoolo aan qofna la joogin lagu fasaxay waraabe isagoon gaajaysanayn buu xoolaha waxba ka tageen isoo ma hadii lagu fasaxo isoon gaajaysanayn buu xataa dhameynaya
isagoo gaajaysan hadii lagu fasaxa ka waran xoolihiina aan lala joogin muxuu ka reebaya baad u malaynaysa waxba ka reebmaya dadka xoolaha dhaqdaa garanaya xabad ka reebmaayo xataa ma yaqaano war laba iyo saddex baa kugu filanay inta kale iska daa ilaa uu midda u dambaysa dilo haddaan laga soo gaadhin xataa cuni mahay wuxuu leeyahay laba waraabo oo baahan marka lagu fasaxa xoolo aan qofna la joogin siday u baabi'iyaan waxaa ka daran madaxtinimo jacayl iyo xoolo jacayl siday qofka diintiisa u kharibaan subxaana allah qofku madaxtinimo jacayl wuxuu u dilayaa dadkii ugu dhowaa wuxuu u goynayaa dad kuwii ugu xigay ama ugu saaxiibsanaa ama kuwii ay wada dhasheen ama isdhaleen kursi jacayl xoolo jacayl qofku meelo badan buu u gelayaa dad buu u dilayaa saaxiibkii buu ku goynayaa been buu u sheegayaa waxyaabaha dadka kharriba ee meelaha khaldan ka tuura waa madaxtinimo jacayl iyo xoolo jacayl saddexdaas marka saddex khatartoodana wey walidaalika baa la rabaa il gooni in lagu eego saddexda markuu ilaahay ka waramay wuxuu daba dhigay alla tabaaraka watacaala saddexdaas inaan lagu mashquulin wallaahu cindahu xusnu lmaaab yani ilaahay agtiina wax weyn baa yaal qul aunabbiukum bikhayrin min dalik wax waxaasoo dhan ka khayr badan adduunye iyo quruxdeed iyo dhaldhalaalkeed ma idiin sheega liladiina taqow cinda rabbihim jannaatun tajri min taxtiha lanhaaru khaalidiina fiiha waaswaajun mutahara wa ridwaanu min allah wallahu basiiru bilcibaad ilaahay agtiisa waxa yaallaa ka khayr badan wallahu cindahu ajrun cadiim waxa ilaahay agti yaallaa ka khayr badan mar walba taasaa layna xusuusinaya waxaa fiirsasho u baahan oo la rabo inaynu wax yar iskortaagno markii ilaahay uu lahaa zuyina linnaasi xubu shahawaat dadka waxaa loo qurxiyay shahwo jacayl qodobka u fiirsashada u baahan waxa weeye lama dhihin dadka waxaa la jeclaysiiyey shahwadii lama dhihin waxaa la yidhi waxaa loo qurxiyey sababtoo ah shayga in laad jeclaato iyo in lagu qurxiyo way kala darayn shayga haddaad jeclaato waxaa laga yaabaa waqti ka mida inaad ka soo noqoto laakiin shayga haddii mar lagu qurxiyo oo qalbigaaga lagu xardho way adag tahay sidaad uga noqota sidaad uga noqoto aad iyo aad bay u adag tahay marka lafdiga qurxintu way ka xeel dheer tahay oo way ka adag tahay lafdiga jacaylka qurxintaa ka daran walidaalika baa qur-aanku wuxuu ka cabirayaa zuyina linnaasi xubu shahawaati min annisaa'i waalbaniin sida ilaahay uu yidhi afaman zuyina lahu suuu camali fara'aahu xasanaa qof baatil iyo dulmi iyo xumaan loo qurxiyey oo wanaag u arkay soo noqosho male shayga marka haddii lagu qurxiyo dhibaato weyn bay leedahay qurxinta shayga qofka qalbigiisa lagu qurxiyo ee lagu xardho laba labadaba way noqotaa baatil iyo dembi qofka qalbigiisa waa loo qurxin karaa wanaag iyo khayrna qofka waa loo qurxin karaa qalbigiisa ilaahay uu ku qurxin karaa walidaalik baa ilaahay tabaaraka wa tacaala wuxuu markuu ka waramayay qofka iimaan iyo wanaag qalbigiisa lagu qurxiyo iyo natiijada fiican ee ka dhalan karta wuxuu ilaahay tabaaraka wa tacaala walaakina allaha xabbaba ilaykum liimaan ilaahay iimaankii buu idin jeclaysiiyey jacaylkii iimaanka la ina jeclaysiiyey maxaa ka dhashay marka wazayanahu fii quluubikum qalbigiinni baa markaa lagu qurxiyey mar hadduu iimaanku qalbiga galo iimaanku qalbiga wuu qurxiyaa wanaag buu ka dhigaa natiijada ka dhalatay markii iimaanka qalbiga lagu qurxiyana waa maxay wa karaha ilaykum alkufra waalfusuuqa waalcisyaan macaasidii iyo dembigii iyo fisqigii inaynu nacno oo qofku markaa uu noco ayaa ka dhalanaysa natiijada intaasoo dhan ka dhalanaysana waa maxay mar haddii ilaahay tabaaraka wa tacaalaa iimaanka ku jeclaysiiyo qalbigaaga ku qurxiyo macaasidii iyo dembigiina alla ku necbaysiiyo natiijada guud ee ka dhalanaysa waxa weeye qof hanuunsan oo mustaqiim ah oo toosan inaad noqoto ulaa'ika hum araashiduun natiijada dambe ka dhalanaysana taawe natiijada ka dhalanaysa ee wanaagsan waa middaas taasaa ka dhalanaysa qofkuna markaa wuxuu gaadhayaa tii nabigu inoo sheegay calayhi salaatu wasalaam thalaathun man kunna fiihi wajada xalaawata aliimaan saddex arrimood qofka ilaahay siiyo iimaanka macaankiisuu dhadhamiyaa saddex arrimood qofka ilaahay siiyo waa qof iimaankii dhadhamiya wey testi buu leeyahay iimaanku iimaankii buu dhadhamiya qofkaas saddexdaa arrimood waxa weeye an yakuuna allahu wa rasuuluhu waa xadiidu anas fii saxiixi albukhaari an yakuuna allahu wa rasuuluhu axabba ilayhi mimaa siwaahuma ilaahay iyo rasuulkiisa wax walba inay kaala wan yihiin oodan adduunye diintaada dhaafsanaynin oodan magac diintaada dhaafsanaynin oodan wax kale iyo xoolo diintaada dhaafsanaynin alle iyo rasuulkiisu inay wax kasta kaala wan yihiin taas hadday qalbigaaga ku weyn tahay iimaankii baa kuu dhadhamay testigii iimaankaad heshay
قلب كلبات إيمانك تبدأ كيس الله جهل وحوي وأي يحب المرأة لا يحبه إلا لله قفك وقفك وشعلان هي الله درتينه كشعلان إلهي بابني هذا كقى أبو ري مصالح قلنا يسكت على هذا لكن مدة قيمها له آخرنا باقي أهانا يسوي حوي آخرنا شريد وانت إلهي درت أدونك لا يسكت على الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين تاوي مدة شريد وانت إلهي درت قفك وقفك إنه كشعلان مدة صد هذه وحوي وأن يكره أن يغذف في النار بعد إذ أنقذه الله منه كما يكره أن يغذف في النار قال نمو يا معاصي يا فسق يا قفك إنه نعه وحول بأي تاسك لحماته سيدا أقولنا عيا الضب إن لقره ذو أكل دين تيسو إلى الدنيا دي سكلا ويناته تاوى يمد مهمك قضفك أدن بأي أن رمنا موضوع إنه نكسو قرانا نوحوه محا إنه كالمين هي الشهوة ذينا إنه نكن ترى الله ومعاصي ذا إنه إسكيلا لنه وشهوة ذينا إنه نكن ترى الله محا إنه كالمين هي وحيابه إنه كالمين هي وحا كم إذا كو الإخلاص في العمل قفك الشقضة وقبانها يو إلهي درتي إنه وقفته الشقضة أي نقبانها إنه شيء أي نقبانها إنه إلهي درتي هدان أصمه إنه صدقه الله بحينه حج كان حجي إنه قرآن كان أخري إنه قرابة حجرين تان سمين إنه صوم كان صوم إنه ضاعات كلا الدوان إن سمين إنه ضاعد نمائي إلهي درتي إنه سمين تاها دي لهيره وحي تاسي إنه عاونا إيسا وإنه قعان سينا إيسا معاصي ذا يبعت ذا أي ذا هينو إلى هين جرمري، بل والله لا يلوف يرسى ذا شيخ الإسلام ابن تيمية رحمة الله عليه وحليه هاي قصة النبي يوسف بصاق عذنا يا نبي الله يوسف مركي لا امتحان إلى نبي يوسف الله امتحان وحاله امتحان ولا ليه علبة كره ذا سجوير وامتحان من الله تبارك وتعالى وامتحان سجوير أو حبقة بسنكرين بعيل القطور مركي كم صايرين حاسدين علبة أي كره ذا تيم مركو إلى هاي كبد بادي ninkii boqorka ahaa ee gurigiisa ku koray xaaskiisa baa lagu imtixaanay oo xumaan ka raadis subhanallah tii markuu ilaahay iyadana ka samaytay bixiyay jeel baa lagu riday nabiyullaah yuusuf jeelkiiba hadana lagu imtixaanay fala bitha fi sijni bid'a sinin dhowr sano hadana xabsiga ku qaatay imtixaan baa maray nabiy yuusuf nabiyullaah yuusuf macaasidi soo weerartay iyo qofkii dumarka ahaa ee gurigeeda uu ku noolaa ee macsiyada ka damacday inuu macsiyo la sameeyo ka damacday ee ka codsatay ee waliba uu gurigeeda ku noolaa ilaahay baa ka dhowray sababbu ilaahay waxyaabahii nabi yuusuf macsiyada lagaga dhowray sabab bay ilaahay wuxuu ilaahay sababteeda inoogu sheegay waxay ahayd nabi yuusuf wuxuu ahaa qof daacad ah oo shayga uu sameeyay ala darti u sameeya sida darteed bu macsiyadii qofkii dumarka ahaa ay la damacday ilaahay uga leexiyay kadhalika linasrifa anhu as-su'a wal fahsha xumaantii iyo macsiyadii baa nabi yuusuf garab marinay oo ka leexinay إلهي دبدي إنه من عبادنا المخلصين أفضع على الله وهو سمينا إلهي درتو سميني إلهي وحر تبارك وتعالى وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون ولقد همت به وهم بها لولا أن رأى برهان ربه كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين وحيلا إليه تبارك وتعالى نبي يوسف واحد دمعضي أو طلبتي قبلي أقول يدي شوغي واتي كوريسي أرنكي قبل أقول يدي ويلكن حناني أو دريال تيوي تيبا دمعضي أو حمانك طلبتي ولبا انتا كليا كمينا أكانين وغلقت الأبواب الباب دي قوري ودن بي صوحد الباب دي قوري صوحد ولما الباب الذي مركز واحد لكم أين كانين النبي يوسف مركو أدعى قواي حق هذه وحي كتير وقال هذه تلك كاربيت كان يعني إلى السماء معصي يزين إلى السماء هل كان مركز مريس سبحان الله هو موقف حرج موقف عجيب نبي الله يوسف طلع في رسو وهوها نبوها رجع يدوم مركا إن معصي هذا أفك الله ربه أو حمان سماين هذا أفك الله كلا قادر رجع كبرا dumarku waa laga yaabaa inay sameeyaan yani isa soo bandhigaan isqaawiyaan muxaad dhoolatus ay sameeyaan laakiin in afka loola baxo oo kaale la yiraahdo ragga ku badan laakiin taasi ma dhicin iyadii baa codsatay haddana saasay tahay nabiyullaah yuusuf calayhi salaatu wasalaam isagoo la codsaday nin wuxuu ahaa ajka dadku ay ugu shahwada badan yihiin oo nin dhalinyaraa buu ahaa markay dadku ugu shahwo badan yihiin saasoy tahay haddana reer ma lahayn acsabuu qofku markuuna reer lahayn
شهوده وي وغا دارنت هاي مركا كالا قف دان يرا اون هير لهين بو هدانا انت وحاسي دير نبي يوسف وحو اهنين غريبة او ميل قرباء كون ولا داد كيسي ان لا جوغين قف كو هدو ميل قرباء جوغين ولا داد كيسي ان لا جوغين نسي سهلم بو اكسد خلطان وغا بحا سي سهلم بو كلما انت سؤلما نبي يوسف يسوكو درسنت انت وحاسي دير قف كدو مركي وحايا هيد قف سيدا ماشا كم وغطا يعني امرأة ذات حسب وجمال نبو قراغبا وانا يسلوي وي يعني ليفل سري شفتو هاي كلاسوي انت واحد سيدر وانا يعني كل هاي فيفر كوسا ميسا سوكري سا غريغيدا او كنا لا انت بيلي جيرتا دقالين جيرتا دريالي جيرت بل يعني نبي يوسف امتحان كسو مريك سبحان الله موقف كان مركه او جوغو نبي الله يوسف هذا العجيب او لا ربا رك يا دمر با او قضيتن او كلا اي واجهدو ارغا انو خصوصت الهينا اد اسكو خدا تبارك وتعالى نبي يوسف وحي قال معاذ الله إلهي بان كما قال وإرق عجيب وحي معاذ الله إلهي بان كما قال إنه ربي أحسن مثواي وحي نبي يوسف نينك هو ربي وحي كوضا نينك قريقا إسكالها ربي وحي كوضا يعني ونينك إسوتر بيهي إمسون كيقاها ونأي هقاجي أو إدريا إنه لا يفلح الظالمون إلهي وحي ولقد همت به ويدمع بي وهم بها وضمع لها لولا أرأى برهان ربي برهان إلهي هدون أركين يعني النبي يوسف ما دمع لكن ودمع لها لكن برهان إلهي بارك برهان تاس مفسرين توحى إليه ووح إلهي النبي يوسف أتوسي وحكستوا نغن كرا أو سببين النبي يوسف مع عصي قلب جسنا نكون صادعين إلهي بكل حي تبارك وتعالى مركز إلهي وحده بدرجي كذلك لنصرف عنه السوء والفحشاء حمانتي بن كل حني سببته وحيد ومشى وجهه إنه من عبادنا المخلصين قفض عذبه وحو سميني إلهي درت وسميني إلهي درتي أو شيء قصة ما يصعد الله يسكوه له وحي سبب تعذيبات مركي كسوة جهد أذيك أنا إنا تصرف في قرودة إلهي كبت بعدي بل نبي الله يونس وفرس نبي الله يونس وكاد أحد واقعي مركي إساق أنا الله امتحان امتحان باصامر قوم كسيب وكتك إساق الله فسحين مركي بينيين دون براعي دون تي مركي لو قريتورة بدا دا حستاكتين إساق با قريتور كوكو صابحي بدي با نبي يونس لقريري فساهم فكان من المتحضين كدبنا كلون كيبا لغفل تقمه الحوت وهو مولين كلون كي مركو لغي والنبي الله يونس صدح مجدد أحضاده وكذا واقعي هبينك إيو كلون كعلوشيسي إيو بطن أحذاذي فنادى في الظلمات ألا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين هل كمركو النبي الله يونس كذا واقعي إله بأينوشي يونو بدبادي فالتقمه الحوت وهو مولين محلقو بدبادي فلولا أنه كان من المسبحين هدونا أهي النبي يونس كوا إلهي كوحنا نتسبح صلاة مركع كوهر إلهي كوحنا هدونا أهي لا لبث في بطنه إلى يوم يبعثون كاللونك علوشي سوو كتر لها تنية قيامته كتر لها لكن وكفة كذا واحد كو إلهي إلهي بكوحنا تبارك وتعالى إلهي إنو كوحنا نوالا ليال مركع دباته إنو سوى جهدو با إلهي إنو كفاكين هيا إنو كبت بادين هيا مركع قفكو في السمين هيا إنو إخلاص أو ناكسن السمين قرب كالبا ee macaasida qofka ilaahay kaga badbaadinaya waxa kamida qofka inuu guursado in la guursado waa waxyaabaha qofku uu ku dhowro ee uu ku kantaroolo walidalika nabiga nuu alayhi salatu wasalam wuxuu leeyahay qofku markuu guursado idha tazawaja alab faqad kamula nisfu dini markuu qofku guursado diintiisi half kamida way u hagaagtay sababtoo ah meel khaldan ma aaday haduu qof crazy oo waalan ahayn meel khaldan ma aaday marku qofku guursado waa qof secure oo safe garaysan way uu ilaashan yahay wareeg iyo guuri iyo meelo khaldan iyo ku saqajaami ma hayo inuu u dhashay qaab darro kale mooyey fal yataqillaha fi nisfi albaqi haafka soo haray ilaahay ha kaga baqo qofka haafka ku soo haray waardiisa haaf meel baad dhigatay diintaadi waa hagaajisatay haafka kale ilaash fal yataqillaha fi nisfi albaqi taas marka waxay keenaysa meel adag bayna joogna walaalayaal dhalinyaradeenu maanta waan ognahay dadka iskuulka la dhiganayaan sida u dhaqmayaan muxuu aha technology-ga cusub iyo waxa la daawanayo iyo waxa aynu ku dhex jirnaa waanagna waxaynu ku noolahay yani maraaxil adag oo qofka muslimka diintiisa sidoo ku ilaashan lahaa ay aad iyo aad inuu ugu faraadayo loo baahayo waxaan ku noolahay dhul dadka macaasida iyo mukhaadaraadka iyo dragiska marka la eego jasiirada oo kale baynu ku noolahay badweyna ninkii shaacirka waa tuulaha wa man raa ghanaman fi ard masbaat wa nama anha tawalla ra'iha al-asad qof xoolo ku raaca meel waraabo badan oo hadana ka seexda xoolaha waxa raacaya waraabaha xoolaha waxa raacaya waraabaha way marka meel noocaas ah banjeen waxa la rabaa marka guurki in la fudaydiyo guurki inaan adkaynin dhalinyarada in la isu guuriyo in la support gareeyo oo la taageero guurka arintaasii waa arrin muhiim ah walaalayaal yey ku dhex jiraan dhalinyaradeen
مجتمع مسلم أو محافظ أو وضع برسول أو وضع حجابا ما دحت جوغا واحد من مركب قورك إن أنا يردي لأوروريو سيدي أقول صورة قلسان قبلي يويل البقورك اللي أقفض يدي والله أقول سهل سيدي ملخل طرع الله أقبح قفكي مركز مسألة صدحات إيش أولا أنكو كان ترولي كالرواحة وي قفكي مركز أين أسورو بين المالين كأين قورسد أما بشا قورسد صون كهبضي سبب طواش صون كوح وحكمين يا شهودي شهودي وحكمين يا سيد النبي نوشك عليه الصلاة والسلام قورك بضي أو قورسد محوها وما لم يستطع فعليه بالصوم فإنه له وجاء مرك جورك وعبادة دين عن عبادة وكيها دين عن شهوة هذه بوكو كان ترونيا أو كو إلى لنايا قلبك أفراد وحوي إن لقفوا قادو وحيابها كعنكر الشهوة دي إيا درانك أو كمتها هاي رق إيا دمر إسلاخ الوون هاي أو كمتها هاي يعني وحوي الشيكا مالا يعني يومنا كسنين أو كمتها هاي قبله إني حجاب كي إسكار ديقان قبلها مسلمات كي وين إس حجابان وي وعيب وين ولا ليال قادهان قبلها مسلمات كا وحا خالد وينا هو يدا إنا يكوجد لما تو أذيعه محوها كيند جاردن دكتا أي حجاب كوي حدا أما بري سكول دكتا إلى كولج أنت هتك جاري سيدير يتبان سنة 18 years أنت هو يدا أي حجاب كوجد ما هو القرآن ككبرتي ما إنك هذا أذوق responsibility قاضي رول مودل عضو نقطة قبله كاير يرى كولج كأذا دينا الحجاب كيس كدكتا مريح الحنا بقاعدة عيب وآخر يدون لاون والد كأي إله مننا أبالو ما ذنقل قبله مرك أنت وينك وأنت وما ومرك اللي تبي هو يوم مسؤولة ورارك كلا يعني جرب قالوا رول مودل إني قبل النقطة أنت عن سكيل عالم أنت قبلها كون تومين مرك وحيابها شهوة لك عن كرا وين لسكيل عليا وحكوي إذا صور رغا قاون وحكم إذا صاحب هذا حلم ويقفك هدو كور يقول ما راح خلدا آخر جو كود عيا آخر جو كود عيا نفتنا وحال لهذا سيد شاعر كي يجري والنفس كطفل إن تمهله شب على حب الرضاع وإن تفضمه ينفضمي نفت وبيبي والما يروك عليه ilmuhu haduu ku weynaado naaska hooyada inuu nuugo haduu ku gaboobo isagoo shan jir abu hooyo naaska iska oranaya sama in badan sameeyaan arag hadii laga gooyo isagoo laba jir ama ka yarna ugu karmahay wuxuu leeyahay waan weynaadeey gadaay naftu waa saaso kale waxay ku weynaato laga ma karo marka waa inuu qofku meelaha khaldan oo dhan uu ka fogaado mid shanaad ee shahwada qofku uu ku ilaalin karo shahwadiisa ku xakameyn karo waxa weeye mar walba inaynu xusuusnaano oo qalbigeena ay ku weyntahay qofka dhowrsoon ilaahay agti waxa uu yaal iyo qofka shahwadiisa ilaalin waayo ee meel khaldan ku guuta ilaahay waxa isaga naagtiisa u yaal taa qofka mar walba inay qalbigiisa ku weynaato ilaahay wuxuu leeyahay tabaaraka wa ta'ala wa amma man khafa maqama rabbi wa naha an-nafsa 'ani al-hawa fa inna al-jannata hiya al-ma'wa qofka hor istaaga rabbiga ka baqa waxa weey jannu leeyahay ilaahay inuu hor istaagay ilaahay inuu ku xisaabinayo qabr iyo qiyaama inay ka horayso rabbi inaad hor istaagayso interview ilaahay kula yeelanayo iyadoo tarjumaan iyo qof idin kala tarjumo una idin dhaxaynin arintaas inay qalbigaaga ku jirto walaalayaal waa arin muhiim ah taas marka qofku inuu ku baraarugsanaado wali man khafa maqama rabbihi jannatan hadithkii nabiga inaynu xusuusnaano alayhi salaatu wasalaam sab'atu yudhilluhum allahu fi dhilli yawma la dhilla illa dhillu todoba qof oo ilaahay harkiisa harsan doona qiyaamada maalin hooska ilaahay ma yahay hooska la uulan jirin waxa kamida todobada qof ee qof raga oo gabadhi ay dalbatay حمانا كذا لبت سيد النبي يوسف كل عذاب وكله أو يري إلهي بانك بقيا وحنا لم ندا إكزاكتلي قبر مسلم أو قبر وناكسن أو نن أو حمان يذن كذا معي أو يذن كنت يري إلهي بانك بقيا اسكم دوي إلهي بانك بقيا مرك قفكو إن قلب جيس كوا ينتهي إلهي أكتي وحي الله أو جنة خيرة وحي كعاونها يسمع عاصدو إن آدي آد ورحماته وحي إلهي أكتي سيال لنا قفك آدي آد أيولا وين هذا إلهي بانك برينا تبارك وتعالى إنه إيمانك إنه قصده معاصد يا ذنوب تنو ينقل إلى ما ظهر منها وما بطن توحيد يا إيمان يا عقيدة ونكسنا إلهي إنه قدر عز وجل وبدك يا خيرها إيو مجتمع أننا الله إنه أستره والله إنه بدهديه ذلك أني يدلك أني ندولة ونكسن ينبت قليه إلهي إنه قدر لي عز وجل أي إنه ويدسن النبي أسماه الحسنى وصفاته العلى وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.